اپݨا حکم، ول فرشتیں دا عمل، ول ایمان والے کوں دعوت، صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرمائے، اے ایمان والو، تساں ہی حسنین دے نانے دی ذات تے درود بھیجیا کرو۔ محبت نال درود چا پڑھو، رب دا وظیفہ ہے، او راضی تھیسی۔ تے میں نوکری پیش کراں، جیندے منہ وچ زبان خاص ذکر خدا واسطے ملی ہے تے او سمجھدے، اوہو سوہݨے دی ذات تے درود چا بھیجے۔ على سيدنا مولانا محمد النبي الحامي وعلى آله وأصحابه وبارك وسلم. الحمدللہ۔ رب العالمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. وبالوالدين إحسانا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. جو ہے نا میرے سامنے، دلوں ݙکھاوے بغیر چم چا، توں شام چم چا، سویر چم چا۔ حضور بڑا سوہݨا درس ݙے ڳئے۔ قبلہ مفتی صاحب نے وی اپݨے نبی دا درس سݨایا ہے۔ میں وی آقا دی نوکری وچ ٻہہ کے جناب کوں زہرا دے بابے دا درس پیا ݙسیناں۔ عرض پیا کریناں، سادے لفظاں وچ عاشقاں دے قلم نال لکھیا ہویا جملہ، جو دلوں ݙکھاوے بغیر چم چا، توں شام چم چا، سویر چم چا۔ ہݨ جیڑھا ایں جملے تے ایمان بھڑاوے، الاوے، اوہو، جیڑھا نہ الاوے، اوندے نال میکوں کوئی ناراضگی کوئی نہیں۔ دلوں ݙکھاوے بغیر چم چا، توں شام چم چا، سویر چم چا۔ اکرام حاجی دی جے ہئی تمنا، تاں اپݨی اماں دے پیر چم چا۔ سبحان اللہ۔ جیکوں ماں نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اکرام حج دی جے ہئی تمنا۔ کیا بات، کیا بات۔ لکھاں دے لاکیں حضور قبلہ سردار صاحب کائنات وقت گزارݨ واسطے، زندگی سنوارݨ واسطے۔ قبلہ ملک صاحب، او بندہ اللہ دے گھر ویندے، نبی دے روضہ انور تے ویندے، لیکن میرے نبی نے فرمائے، ایویں ودا جتن کرینا ہے۔ پہلا تاں توں عمل او کریں ہا جیڑھے عمل دا فرمان کائنات دے رحمان نے عطا فرمائے۔ او عمل کیڑھا ہے؟ حضور فرمیندن، جے جنت دی لوڑ ہئی، نبی سائیں فرمائے، اپݨی اماں دے قدماں کوں بوسہ ݙتا کر۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ ماں گھر کنے ٻاہر ہے۔ اماں جئیں 9 مہینے کچھ دن رو رو تے رحمان کول منگیا، جئیں کوسی واہ نہ لڳݨ ݙتی، جئیں پوہ دی ٹھنڈی لری اچ اساں بستر جو گلا چا کیتے رات دے ٹائم، ساکوں خبر کائے نی۔ او وفادار ماں ساݙے کپڑے ہی تبدیل کریندی ہے، ساکوں گلی جا توں چا کے اپݨے ہاں تے سمیندی ہے۔ کن ڳئی ہے او وفا ماں دی، جیڑھی ذہن تے نوی آندی؟ آخر وجہ کیا ہے؟ آخر ڳالھ کیا ہے جو اڄ ماں کائنات وچ دھکے ودی کھاندی ہے، اولاد الاوݨ ہی گوارا نہیں کرے؟ اللہ اعلان فرمایا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وبالوالدین احسانا۔ معنی، مقصد، مطلب کیا ہے؟ اللہ فرمائے، تساں اپݨے ٻڈھڑے پیو ماں نال پیار کراہے۔ حضور فرمائے، ٻڈھڑے ابے دا، ٻڈھڑی اماں دا احترام کراہے۔ رب وعدہ فرمائے، عزت کرݨا تہاݙا کم ہے، جنت عطا کر ݙیوݨ میں خدا دا کم ہے۔ کئی سوشل میڈیا دے اتے ویڈیو وائرل تھیندن، پیو جائیداد جو نہیں ݙتی، پتر مارݨ تک آ ڳئے۔ کئی بے خوندے تھی کے اولاد دے ہتھوں مر وی ستن۔ کئی معذور تھی ڳئن، اپاہج تھی ڳئن، لتاں ٹٹ ڳئن، بازو ٹٹ ڳئن، سر پھٹ ڳئن۔ سوشل میڈیا دی دنیا وچ جیڑھیاں ویڈیو وائرل تھیندیاں پئن تے اے ظلم و ستم دی داستان جیڑھے ویلے سامݨے آندی ہے، ول نیر اکھاں توں جاری تھی ویندن۔ اللہ، اساں کیسے مسلمان ہیں؟ کلمہ ہی حضور دا پڑھدے ہیں، بے ادبی وی پیو ماں دی کھڑے کریندے۔ بچپن وچ جݙݨ امام الانبیاء طائف دی وادی توں واپس تشریف گھن آئے، اللہ ڄاݨدا ہے بی بی حلیمہ سعدیہ دے نال کیا گزری ہوسی، جئیں حضور دے بچپن وچ بہاراں ہی بہاراں ݙٹھن۔ جیکوں ݙکھ بھل ڳیا، جیندی غربت مک ڳئی، جیندی وادی طائف بر بیابان بݨ چکی ہئی، قحط سالی اچ آ ڳئی ہئی، زمین پاݨی ݙیوݨ چھوڑ ڳئی ہئی، زمین سبزہ ݙیوݨ چھوڑ ڳئی ہئی، لیکن جس وقت بی بی حلیمہ سعدیہ میرے آقا کوں گھن کرئیں ضیاء النبی وچ علامہ کرم شاہ صاحب الازہری رحمت اللہ تعالی علیہ واقعہ نقل فرمائے، فرمیندن، جیڑھے ویلے ایں اڄڑی طائف دی دھرتی تے میرے نبی کوں گھن کے سعدیہ آئی ہئی۔ حضور دی سواری نے جݙݨ پہلا قدم طائف دی دھرتی دے اتے ٹکایا ہا، اوں طائف دی دھرتی نے ول سبزہ چا اڳایا۔ کیا بات، سبحان اللہ، بہت اچھا۔ آباد تھئی نبی دی آمد نال۔ وقت گزریا حضور دا اماں حلیمہ نال۔ ول جݙݨ عہد معاہدے وچ جتنا لمٹ ٹائم مقرر ہا بچے دی پرورش دا، عرب دی روایت وچ، او پورا تھیا۔ بی بی حضور کوں گھن تے سیݨ آمنہ دی نوکری اچ آ ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سݨو بھائی، میرے آقا دی اماں آمنہ سیݨ جیڑھی فرمیندی ہے، خرج من بطن نور آقا تیری نسل پاک میں ہے بچہ، بچہ نور کا، تیری۔ صرف اماں نہیں آکھیا، اللہ دا قرآن ہی فرما ڳیا ہے۔ اللہ فرمایا ہے، قد جاءکم من اللہ نور، تیری نسل پاک میں ہے بچہ، بچہ نور کا۔ یا رسول اللہ، تیری نسل پاک میں ہے بچہ، بچہ نور کا، تو ہی نور عین، تیرا سب گھرانہ نور کا۔ اوکوں محشر وچ رب رولے نا، اوکوں محشر وچ رب رولے نا، او جیڑھا تھیوے صدقے کھولے نا، او ظفر زبان کہیں کم دی نہیں، او جیڑھی یار دے ذکر چ ٻولے نا، تیری نسل پاک میں ہے بچہ، بچہ نور کا۔ بی بی سیݨ جیڑھے ویلے اپݨے مکے والے گھر وچوں نبی پاک دے ننیہال دو روانہ تھئی ہے، حضور دے نانکے ویڑھے دو روانہ تھئی ہے۔ لوگو، جیڑھے ویلے بی بی راہ پندھ کریندیں کریندیں، قبلہ مفتی صاحب مقام ابوا دے پڑھی ٻیٹھے وے تساں، مقام ابوا، قبلہ سردار صاحب، اللہ تاں تہاکوں کئی بار موقع عطا فرمایا ہے، وچ کئی نیک لوگ حج دیاں سعادتاں کر کے آئے ٻیٹھے ہوسن، وچ کئی نیک لوگ عمرے کر کے آئے ٻیٹھے ہوسن، مکے تے مدینے